Le plus important dans une fédération, c'est quoi? Qu'il faut développer le football, lorsqu'on veut développer le football. C'est le département des TN. Des TN. Voilà. Les amis, il y a un département, il y a la relation des TN, au plus, il y a un autre qui est là. اليوم حنايا صافي عندنا دوكا قريب 6 شهور ولا 7 شهور وحنا رانا 100 دي تي ان فهم دوكا باش لازم ديفلوبي الفوتبول ناسيونال ولا بور افوار ان ستاتي تاع دي تي ان قويه لازم اوبليجي اوبليجي لازم يكون على وتكون انديبوندونت تكون انديبوندونت وهو شاك فوا كيكون ان بيرو فيدرال يجتمع معاهم ويقدم لهم يعطيهم افكار يعطيهم دي صادير واش لازم نديرو في الفوتبول كومون رولونسي لو فوتبول اماتور كومون رولونسي ولا افوار وهضر على التكتيف ولا افوار ان ستاتي شونجي لو ستاتي بروفيسيونيل تاعنا هذا اليوم